ڇو نه کلان مون کي پيار مليو پيار اهڙو مليو آهي جيڪو ننڊ ئي ننڊ پيو آهي پر ننڊ ۾ به فائدو آهي منهنجي لاء اڄ ته اهڙو هن کي ڪندم شفقوري ٿي ويندس منهنجي عشق جي چاچيء کي سڃاڻيندو ئي نه هاڻي ته فور ڪي تعويذ وٺي آئي آهيان ڏسون ته فور ڪي ٿري ڪي چاچيء تي ڪم نه ڪيا فور ڪي تعويذ هڪڙو تعويذ هي منهنجي عشق ۾ صفا چريو هجي، رن مريد هجي، ڪنهن کي به نه سڃاڻي، جاٿي ڪاٿي هن کي مان نظر اچان. واش روم ۾، بورچي خاني ۾. هي ٻيو تعويذ. هي چاچيء کي صفا نه سڃاڻي، ڪو به چوڻ نه وٺيس. صفا جيڏي مهل ڏس ڇتو لڳو پيو هجي، چاچيء جو منهن به نه ڏسي. هي ٽيون تعويذ مان جيئن به چوانس تيئن ڪري، جيڏي مهل چوانس مون کي شاپنگ ڪرائي ڊولمن ۾، هائپر ۾، معنيٰ وڏن وڏن هوٽلن تي ماني کارائي ۽ رات جو ڊنر ڪرائي بوفي سسٽم ۾ صبح جو جيڪي اهي پراٺا ملندا آهن اهي دال ۽ ٻٽالو کائي کائي هونء مان مري وئي آهيان. هي چوٿون تعويذ چاچيء جا جيڪي به چڪر هلن ٿا، سوٽن سان، ماساتن سان، پڦاٽن سان، سڀني جي هن کي خبر پئجي وڃي. هيڏي ڌوتي، ڌوتي هي ڇا ٿي ڪرين؟ ڪجهه نه پئي ڪيانس، ڏسانس پئي وار ڪيئن اٿس، سلڪي بستا اٿس. ڇا پئي ڪرين هي؟ ها؟ هي ڇا پئي ڪرين؟ ها هي ڇا آهي؟ ڇا آهي وري ڇا آهي؟ هيء تون آهين، هيء مان آهيان، هي معشوق آ. ڇا ٿيو خير ته آهي؟ ظلم ٿيو، ناحق ٿيو آهي، ڪيتري باهه ڄانس ڪري، ڏس ته سهي علم ۾ انڌو ڪري ڇڏي، توکي به ماکي به، ماکي بيماريون وٺي ويون آهن، تنهنجون اکيون ڳاڙهيون ٿيون آهن، توکي ماء نظر ئي نٿي اچي، بي حيا هي هي تعويذ ڏس، هي تعويذ ڍڳ تعويذ جو ڪڍيو اٿم. معشوق جانو تون هن جي ڳالهه تي يقين نه ڪر، هيڏي ڏس هي نه ٿين تعويذ، اکيون کول ڪير ٿو توتي تعويذ ڪري. ماما توکي ڪهڙي ڪمي ڏيندو آهيان جو مون تي تعويذون پئي ٿي ڪرين، مان به ڏسان ته منهنجي سڄي جسم ۾ سور، ڪاٿي وڃڻ جي دل ئي نٿي چئي، ڇو تعويذون پئي ٿي ڪرين پنهنجي ٻچي تي، ڪهڙي ڪمي ڪهڙو خدمت نٿو ڪيان مان تنهنجي مان. هن زال سان ڳالهايان ئي ڪونه ٿو، جيڪا به شيء وٺي ٿو اچان پهريان تنهنجي هٿن ۾ ڏيان ٿو، پوء به تون تعويذون پئي ٿي ڪرين پنهنجي ٻچي تي. او نڀاڳا! مان هڪڙو به تعويذ نه ڪيو ته مان هن ۾ مان ڪنن سان ٻڌان پئي ته ماء جو نافرمان هجي، ماء تي ديد ئي نه پئيس، واش روم ۾ هجان، ڪچن ۾ هجان، ڪاٿي به هجان، رڳو مان پئي هن جي اڳيان ٽلان، حالت ته ڏسيس. آن ڪنهن کان تعويذ وٺي آئين، نه ڇڏيندس مان هن ملي کي به هن کي به گهر مان ڪڍ. چريو آهيان مان پر انڌو ناهيان. تعويذ تنهنجي هٿ ۾ نه هن ويچاري تي الزام نه هڻ. ڏس نه معشوق جڏهن کان مان هن گهر ۾ پرڻجي آئي آهيان منهنجي عزت ئي نٿي ڪري تون ته نوڪريء تي هليو ٿو وڃين. اڃا ته منهنجي هٿ ۾ نه تو ويهاڻي مان ڪڍندم اتي ئي انڌو ٿي وئين موڪارو مرجي وئين توکي ماء نظر نٿي اچي هتي ها پوء هاڻي ئي ٿو چئين ته تنهنجي هٿ ۾ نه اهي تو ڪڍيا ته مان هيء پاڙن پٽي وجهي پئي. مان زبردستي تون ظلم ڪندين ته تنهنجو پاسو ڪيئن وٺندس، تعويذون تنهنجي هٿ ۾ آهن، کنيو تون ويٺي آن، هاڻي هن کي هروڀرو وڙهان مان. ايڏيون ٿي وجهي تعويذون توکي، چئي ٿي ڪڏهن چپ ۾ ڦرڙي نڪريس، ڪڏهن ٽنگ ۾، ڪڏهن گوڏي ۾، ها نه چاچي؟ چپ. مان چوانء ٿي هاڻي جو هاڻي هيء رن مالڪن ڏي پهچاء، مان نه رهڻ ڏيندس هن کي، جا تون به نڪر منهنجي گهر مان. نڪر منهنجي گهر مان، مان ڪرائي جو گهر وٺي اچي ويٺي آهيان، سڪون ڪيان ٻه ٽي ڏينهن اچي ڪري هتي بجلي نه ٿي وڃي، اتي بجليء جو ناحق هو. خدا جو خوف ڪر امان، سڄي زندگي سڄي دنيا ۾ هڪ هڪ جڳهه تي رشتو ڳولي ڳولي ڇتا ٿي پياسين، رشتو نه پيو ملي، آخر ۾ اهو ئي مليو اسان لاء، ايتروڙو ئي بچيو هو، انهي کي به گهران ڪڍان معنيٰ هتي پوء مان ٿوري ئي ڏيندم ڪا، مان اهڙي تهڙي ٿوري ئي آهيان، پنج ڪروڙ هن لکي ڏنا اٿئي، حق مهر، پنج ڪروڙ ڪيڏانهن آڻيندؤ؟ ڪاڏهو پنج ڪروڙ پن سئو لکيا نڀاڳا مان ته سمجهان پئي ته اتي پن سئو لکيل آهن. پنج ڪروڙ. پنج ڪروڙ مان ڪڏهن لکي ڏنا مئي. باقي. اڙي صابڻ داني مان توکي پنج ڪروڙ ڪڏهن لکي ڏنا. تون پنج لکيا آهن انهي ۾ ڇهه ٻڙيون آيون اٿئي ڦاسي ته هاڻي تون به وئين مان چوانء ٿي. قهر ڪري ڇڏي ابا ٻني وڪڻي ڳوٺ مال کپائي ماء ماء کي کپائي جي هن جي پورائي ڪرين چوانء ٿي ڪڍ. ڪڍندوسانس ڪونه. مان نڪري ويندس، توکي گهران ڪڍندس، پر هي گهر جي رونق هوندي. ڏس شرم شرمائي ڏس يقين ڪري مون کي ائين هوندي ته هيء منهنجي منهنجي زال نه چوزي نظر ٿي اچي چوزڙي. ڏس. چوزڙي آ نه ڪم. چوزڙي ته آهي نه، چڳي چڳي ملڪ پڌر ڪندي نه، ڪندي نه پڌر ملڪ چڳي چڳي ڪري، مار ڪا پوندئي، مار ڪا پوندئي جو منهنجو اندر ساڙيو ٿي، مان وڃانء ٿي چوانء ٿي. مان ٻڌايانء ٿي نه جون دانهون به ٿي ڏيانء، اڄ جي ڳالهه نڪتي آ ته جهيڙو هڪ ڪرو ٿئي، تنهنجي وڃڻ کان پوء هن جو اهو سوٽ ٿو اچي ۽ هيڏي بلا اچي ويهي ٿو رهي. ڪهڙو ٿو اچي سوٽ؟ ماما هي ايندو آ نه سوٽ منهنجو. تنهنجي منهن تي مامو، مان ته چوان ٿي بندوق پري نه ان سوٽ کي هڻ. ڪيترو چڪر چيو مامي کي ته مامي کي چيم ته مان وٽ منهنجي خوبصورت زال آ منهنجي گهر نه ايندو ڪر ڇو موڪليندي هيڏي ڇو وٺي ايندي آس. مان وٺي ايندي آس آئي واري کي عزت نه ڏجي جيڪو گهر اچي هو اچي ٿو ويچارو چاچي جو پٽ آ ابي جو پٽ آ سمجهه ها سڪ ابي لائڻ جو ٿو اچي پٽ آ. وڏڙن جي. ٻيهر هتي گهرائي نه دون وارو بندوق ڪر ٿا دون وارو بندوق. مان توکي دون جا پادر هڻندس تون وڏي ننڍي جي شناس نه ڪئي نه مان توکي پادر هڻندس منهن جا ها عزت وارو تو آهين نه هاڻي رن مريد ٿي ويو باهه ڪا لڳيس بڻياند کي. معشوق معشوق تون اڇا هيڏي بيٺي آهين ڳالهه ٻڌ چاچيء جا پرڪار هاڻي صحيح نه ٿئي مڃو چاچو ويو آ پر هن عشقن جا جيڪي آهن نه پنا هيئن لتاڙيا اٿئي نه ڇڏيو اٿئي ڏهيء وارو سبزيء وارو کير وارو بريانيء وارو قلفي وارو جنهن ڏي وڃ ته بيٺي اٿئي مان چوانء ٿي ته ڇا تون ٿي چئي انهن کي؟ آء لو يو ۽ مون کي مون کي پاڻ جي ان ڌنڌي ۾ انوالو ڪيو اٿئي چئي ٿي ڌنڌو ڪهڙو ٿا ڪريو انوالو چري آهيان. تون وڃين ٿو ته ٿئي ٿو اهو سسٽم تنهنجي مٿي ته تسبيح هٿ ۾ الله هو الله هو الله هو تون نڪرين ٿو ته پوء ڏس نه سي سي ٽي وي هڻائي گهر ۾ توکي خبر پئجي ويندي. سي سي ٽي وي تون آهين نه هيترڙي. ها. لڳل آ نه سڄو ڏينهن پوء تون ڪڏهن ڪڏهن منهنجي ڳالهين تي به يقين نٿو ڪرين مون کي چئي ٿي تون هلي وڃ يا ڪو هڪڙو منٽ مان توسان ڪيئن ڳالهايان ويهي به نٿو سگهان هڪ ويهه ويهه هاڻي ايڏو سهڻو به تون نه هڪڙو منٽ ڳالهه ٻڌ. ماشاءالله ها ها. ڪيڏو اسان جو يقين ڪر ڪيڏو خوبصورت جوڙو آ اسان جو ماڻهو اسان کي ڏسندا هوندا نه. مون کي چئي ٿي ته تون ڪاٿي ڏهيء واري سان سيٽنگ ڪر پوء انهي سان ڀڄي وڃ معشوقه کي چوندم مان ته هلي وئي ڪاڏي مان ته توسان وفا ٿي ڪيان. ڏهي وارو ٻڏي نٿو مري ٻچي جيڏي سان سيٽنگ ڪندو. توکي ڇڏ نالي کي شهرت اٿئي. ها. ها منهنجي حسن جي هاڪ اٿئي. اهو ئي حسن منهنجي لاء بچيو الائي ٻيا حسن ختم ٿي چڪا. هاڻي تون به گهڻي ڊريگ نه ڪر. مان وڃان ٿي گهمڻ. چانهه چانهه ٺاهي گهمي. شاجي چانهه ٿانو ايڏا ڍڳ پيا آهن ماڻهي کي چئو ٺاهي ڏيئي. گهڻيون مان غلاميون ڪيون. هاڻي ٿورو چاچيء کان ڪم ڪرائي ايڏي بلڊوزر ٿي وئي آ. کائي کائي کائي. تون نٿي کائين؟ نه. صحيح آ تون وڃ گهمي ڦري آ مان پاڻ چانهه. ۽ اها ٿلهي مائي ڪير آ جنهن سان تون ٽڪ ٽاڪ ٺاهيا آهن؟ ڪهڙو ٿلهي مائي؟ ٿلهي مائي آهي مان ڏٺي آ منهنجي غيرت اهڙي ته ايندي ناهي ٻارهين مهيني ايندي آ پر جي آئي ته بس بج بج هوندا اٿئي ماڻهو. الله الله نه نه ٺاهيندس نه ٺاهيندس تون تون وڃ گهمي ڦري آ. ها. گهمي ڦري آ.